400 روپے، 500 روپے کلو وکدا ہے۔ اے پیا تھی ککڑ ہے، عورتاں نال لڑدا، میݙے نال لڑ۔ السلام علیکم، میں خضر حیات، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کیچ ولاگز خضر۔ جیڑھے بھراواں میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنو تے ولا کریندے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ میں ویندا پیاں نیش موڑ دو توں کھاد گھن، کھاد گھن کے پٹھیاں کوں پاݨی لینے۔ اے کھاد گھن آئے تے ہݨ پاݨی لئی کھڑے تے نال چھٹیسوں۔ تے فی الحال تاں ایکوں پٹیندے ہیں تھوم کوں، کیونکہ فل تیار تھیا کھڑا، ایکوں پٹیندے ہیں۔ تھوم تاں اساں پٹ گھدا تے ہݨ تہاکوں چیک کریندے ہیں، انہاں کوں ولا ڳنڈھی ݙے ݙے کے رکھدے ہیں، ولا کے رسی پا کے تے اتے چھت نال ٹنگ کھڑیسوں، کیونکہ ٻہوں اوکھا لبھدا ہے یار، 400 روپے، 500 روپے کلو ہے شہر دے وچ۔ اے دیسی تھوم ہے، شہراں والے لبھدن، 400 روپے، 500 روپے کلو وکدا ہے۔ اے پیا تھیا، ٻیا اے پیا تھیا کافی سارا۔ موسم بالکل خراب تھیا ودے۔ میݙیاں تساں مرچاں چیک کرو، ݙیکھ لُݙیاں پئین شودیاں، ایکوں ݙیکھو، اے لُݙی پئی ہے۔ ٻئیاں کافی ساری چائی پئین، ایکوں چیک کرو، اے لُݙی پئی ہے۔ حالے نہیں۔ میں ویندا پیاں چقندر وی پٹھے وڈھݨ واسطے۔ چقندر دا گھاہ کپ آئے تاں ہݨ ایویں ہاں لتھا کھڑا۔ میں اتھاں پاݨی لائی کھڑاں، میݙی بیک سائیڈ تے ایݙوں نا کݨک ودے ڈھوندن، ایں سائیڈ توں پریشر لائی کھڑاں۔ اے کیارا فل تھی ڳیا تے میں تہاکوں اپݨے ککڑ چیک کروانا۔ ککڑ ہے، عورتاں نال لڑدا، میݙے نال لڑ۔ میݙے کول ݙردا ہے او۔ اے سکے پترے جیڑھے وچ ودن، او نکھڑیندے ٻیٹھے ہیں تے اے علیحدہ علیحدہ ٻیٹھے کریندے۔ میں اتھوں جلدی جلدی کپ کے مکا کے لݙ کے گھن آیا۔ اے جے سکے پترے وچ کڈھدے ٻیٹھے۔ کیوں لُکدا پئے؟ سامݨے تاں۔ کیوں؟ گھاہ ٹُک گھدے تے گھاہ ٹُک کے امید ہے اڄ دی میݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہے تو میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔